الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. جی واجہ، خطبہ عید بارہ تو جست کتا۔ عید خطبہ مہم ہے اور عید نماز اور خطبہ ای دین اسلام شعیرہ۔ مردم اودا یک جاگہ و مچ باں۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہیں، تاکید کتا باز۔ ام عطیہ رضی اللہ عنہا گوشیت، أمرنا رسول الله صلى الله عليه وسلم أن نخرجهن في الفطر والأضحى، العواتق والحيض وذات الخدور۔ اے نبی صلی اللہ علیہ وسلم حکم کتگ شمارا کہ ما جنیں آدم مسیت بریں عیدا نماز جنیں آدم بریں۔ یہ حکم نبی صلی اللہ علیہ وسلم ہے۔ اور پدا حتی کہ نبی صلی اللہ علیہ وسلم گوشت، ہما جنیں آدم کہ آ سر شودائیں آہوں برواں، آ بلے نماز مکناں اودا۔ اور ہما عیدگاہ کرا بننداں، ويشهدن الخير ودعوة المسلمين۔ و خیر توکا گون بنگو۔ خیر چہ مراد یعنی خطبہ اور دعوت المسلمین و مسلمانانی دعا ہے۔ تو چہ حدیث معلوم بیت کہ خطبہ نندگ خیر ہے۔ ہنچو کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم گوشت، خیر گون بنگو۔ تو چونکہ آ نماز نہ مانا، تو خیر، یعنی ہرچی کہ ہستیں عید نماز، نماز چہ بعد خطبہ ہیں، خطبہ دعا ہیں، و دعوت المسلمین، مسلمانانی دعوت و دعا گون بنگو۔ یعنی دعا بیتیں، تو اے دعا وتر مردم محروم مکن اور اشی گون بگو۔ چدا چہ ہمیں معلوم بیت کہ یہ تاکید ہستیں، مستحب ہیں، بنندی مردم خطبہ گوش بداری۔ البتہ اگر یکے پاد کے یا روتیں کاری و چی ہستے، بلے آئی گناہگار نہ بیت، پرچی کہ سنت ہیں، گوشدارگ مستحب ہیں، واجب نہ ہیں، چو جمعہ خطبہ ڈولا، بلے وتر خیرا چہ محروم کن۔ و مسلمان دعا چہ محروم بیت، مسلمان دعا بیت، آمین بگوشیت۔ اللہ تعالی آمینان دعا قبول کن، گون کپیت گون، گون بیت گون۔ تو یہ چیزا مردم بایدیں خیال بکن۔ اور دومی چیز، امام سرا ہم ضروری ہیں کہ آ بایدیں مصلین و نمازیانی خیال بکن۔ اور خاصتاً اے ٹیم، وشی ٹیم، گلی ٹیم، ہر کس اشتاپ ہیں، لوگا ذہن ہما گرے، تو پدا پیسرا روچگ بتگن۔ خطبہ کسان بکن۔ نبی صلی اللہ علیہ وسلم امر و فعل و سنت ہدی ہمشہ طریقہ نبی صلی اللہ علیہ وسلم کہ خطبہ واجہ کسان بتگن سک۔ حتی کہ جمعہ خطبہ ہم واجہ سک کسان بیتا۔ اور بلکہ نبی صلی اللہ علیہ وسلم حکم داتا، اقصر الخطبہ۔ نبی صلی اللہ علیہ وسلم حکم داتا، چونکہ صحیح مسلم روایت ہے، خطبہ کسان بکنے۔ تو خطبہ واز ہم کسان بہ بی بایدے۔ باز مہ بیت، لہتے امام، لہتے خطیب سک باز واز کن، مردم چمو واسطہ در کن جلدی کہ اے بس نہ کن۔ تو چمو واسطہ ایشی چہ اے فائدہ رسی کہ مردم نندہ خطبہ کسان بہ بی، اگاں 10 منٹ خطبہ بہ بی یا 7 منٹ، 10 منٹ، 12 منٹ مگوزی، مردم ننداں اے گوش دارگ واسطہ تیاراں۔ بلے مردم اگر نیم گھنٹہ خطبہ داں، گڑا خطبہ مردم گوش نہ داراں رونت۔ چمو واسطہ مردم خطبہ ہم خطیب بایدیں کسان بکن تاکہ سنت سرا عمل ہم ببیت اور مردم ہم آ بننداں سبب مبی مردمانی تاچینگے و روگے۔ والله أعلم۔ صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔